دوستای عزیز، خیرین عزیز، سلام. امیدوار هستم خوب و خوش و سلامت باشین. من ضیای سلیمی هستم، مسئول عمومی سایت تمدن و فرهنگ جاغوری. خیلی خوشحال هستم که امروز در خدمت شما هستیم و در خدمت ازی خانواده. دوستای عزیز، باور کن ای راه ها ای قدر دوره نسبت به دفتر مرکزی از مو، اینه بخی 3 ساعت، 4 ساعت، 5 ساعت راه. یقین بعض وقتا بخی آدم کم دیق میشه که چرا ای قدر راه دوره. پدر جان، سلام علیکم. علیکم سلام. بخیر جان، جان بخیر، صحت خوبه؟ شکر، زنده باشین. چطوره خانواده، چطوره؟ خوبه، شکر برار جان. فقط تنها یه مشکل دارم که اولاد بچگی ندارم. خب. 11 سر عیالیم، دو دانه دختر دارم دیگه. خب. بچه ندارم دیگه. خود من چند سال های پیشتر از دیوال افتادم. اشار بودم، دیوال کار می‌کردی، از دیوال افتادم، یک کلیه خو از دست دادم. یک گرده خو. آره دیگه. اینالی امو دیگه گرده ما کسته امسال بردم لیزری عمل کدم، چیز کدم، سنگ آورده بود. اون دمو خاطر اینال یعنی 2 سال میشه که کار کس نمی‌تونم. یعنی از این پیش که نان‌آور ازیا ما بودم. یعنی امسال، پارسال خیلی فقط در قرض تا حالا که چلندوم میاره، فقط در قرض یک نان خشک پیدا کدم بخشی امزیا دیگه. اینالی یک حسابی 4 لک افغانی این دمی کلیه و چیز خو فقط سرفایده گرفتم، مصرف کدم دیگه. یعنی مشکلات ها رو دارم دیگه. دوستای عزیز، سی کن. دیگه بیرار و چیز ندارم، تنها خودیم جانیم، تنها جان خودیم. خدا شما رو داشته باشه، خیر بینگرنین. شما بازم یک مرد هستین خو. عذابی های خو ببخشین. نه نه، خیر است. دوستای عزیز، سی کنین، یار موگه مرد، یار موگه مرد روزگار، به خاطر ازی که یا آدم قرض هم که شده، بلده خانواده خو، بلده خود خو، بلده اهل عیال خو یک کار مونن، یک غیرت مونن، یا هم در کار هم مشکل پیدا کده. یار موگه مرد واقعی. در مورد ازی رقم مردا من هیچ چیزی گفته نمی‌تونم، فقط میگم واقعا اینا مرد هستن، مرد واقعی. 2 سال ریش خبری کار ما نتنست، فقط اولادیم زوستونیم اونجا خبری شور خورده کار کده. خو چه با کلی از کار مانی نه. بازم شور مخرز وقت پس متر کلی خو چیزی خو بدتر میشه. ده کل یک چیز دمی بستم زی مولا بس یعنی دیگه خیلی نه بیرار داره خشکار ما بچه. یعنی زنگا و وسه یعنی خشاجه یعنی جمع یک مولا بسته، دمی بسته اینجا معلومه یعنی تکلیفی از ما. نه پدر جان، شما را کسی که در مو معرفی کرده، انشالله او بیجای نکرده. خب مادر جان، بازم شما به عنوان یک خانم خوب و موفق در کنار ازی برار جان باشین انشالله. این زیاد راهش کوب نشونه. حالا حساب غم خدا من داد، یک دم قلبی نگاه داد. ما مورم سودا کدم، بلده خون دماغ ازی در مو 12 محرم بودن، مو خون دماغ شد. خون دماغ شد، نویستو دمو حال زنگ زد، ما چیز کردم، خو چی بستر بود کلینیک. از وقت گفتم، میگه که قد تیر ما سودا کنم نکنم. از وقت یک نفر همین چین شانسی پیدا شد، رفتم آغیل گشتم، گشتم. بسته آغیل مو اینجا منطقه چیزا، یعنی اینجا لگ سید حضرت مور خوش داشته شه، لگ ده غم شه باشه. رفتم گشتم، گشتم، ما اصلا خو ما چاکه تبرک نگیم. این چی از وقت 5000 روپیه پیدا کردم، 5000 روپیه پیدا کردم. آمدن پیش خانه می شیشتم. شیشتم، از وقت نگانی یک پیر بابا آمد. آمد گفت بابا مشره مر چای ده نمی‌دیم؟ گفتم چای میدیم بیرار. از اونجی لحظه لحظه زنگ می‌آمده. گفت بابا مشره چی زنگ میاد در تو زیر؟ ما گفتم مرتکه من میت لاله مریضه، خون دماغه، از پیسه پیدا نمی‌کنم. 5000 رو پیدا کردم که بو بخشه خو لازمه، قدر خون چیزا خون دماغ شده، خو لازمه، ما پیسه دیگه پیدا نتونستم. مال کاردی نداره؟ مال کاردی یک دانه درم، یک دو دانه رسپای دیگه هم درم که سودا کنم. گفت نه، ما از دیگه ده کارم نیم، کاردی ده کارمه. از وقت رفت بیچاره امور گرفت. گفت بردورم نموبرم تا مرتکیت خوب شنه. مرتکیت را میتشیندم که چیزای مار مردم را یک دکنو پیسه لازم درم، ما مینجم دو. از وقت گسپور نموبرم تا بور مرتکیت بای، شماره خرم مار بیدی، شماره از مرم بیگر. اگر رضایت مرتکیت بود گسپون تو مبروم، اگر نبود نه. سی گفت که میخواستم کاری ده به دردم خورده، ببر گسپون خو ببر. آن رقم بیرار جان. یعنی مادر جان کسته یا از امو جنس مرد واقعی هستن. اینا خانم‌های واقعی هستن، اینا مردهای واقعی هستن. مادر جان آفرین، دم غیرت شیم آفرین، دم شهامت شیم آفرین، دم مردانگی شیم. یک لیشتر زمین درو، قد قدم زو دخترون بیچارگان مور تاوبال کدم دمی 2 سال. بازم پدر جان، حالی ای تکلیفی استو امکان تر خوب شنه یا نه؟ چه؟ نه، از این یک دانه کلیم که قدم زو دیوال پریدن مزو این میره. تو در بازار کدام کار مار؟ نه. نه، نه، فقط به یخی گشتن نمی‌تونه. یخی این کار نمی‌تونه. مجبوری این رقم قوم منم خاطر که یک کمک یخ نه یا بیگردم. چیز امزی اینجا تموم خانه امزو. امی خانه سفید، این می بلوک پنج شش خانه دم راست اونجا ما بایده رفتن. اون ما تا که تو خوبه که مادر جان، خوارا از مو کلان کلانن یا خوردن، می‌تونن اگو کار کنن در بازار یا نه؟ دختران اگو خیاطی نمی‌تونه؟ او لاله جان، دمی توره گویگیره رایی نتنیستم، چیز دروغ دهیم. نه مادر جان، پشت گویگیره نگردم، پشت توره زی سلیمی نگردم، پشت توره فلانی فلانی. دو دنه شیر بیتره دیگه، ایش حاجیش خدا بیامرز آبی ازی که بود، امر خرو خرو از سینه بور کده دیگه، دو دنه شیر بیتره دیگه، اش بخیر می‌تره خرو خرویه. یار سال پوره، سال نپوره، سینه اما اش که چای امار رایی که اگو جای بر خیاطی یاد بگیره. خیر، اگر واقعا خیاطی کار کد نه، اگو جای کار کد، ما می‌تونم بلدش همکاری کنم. اگو ماشین بگیریم، اگو کار کنیم. خوب پدر جان؟ آره. خب دوستای عزیز، زهرا 5، یک کسی پیسه روان کده به نام زهرا 5. خوبه پدر جان؟ از طرف زهرا 5 برای زیای سلیمی مبلغ 34,400 افغانیه که ما ایره نمبر حواله‌ش هم که استه 682. تو همکار عزیزم تلفن خو بیدی، ماشین حساب شو واز کو. ای تقسیمی چند کده ایره به نظرم تقسیم دو دنیم کیر بیتر دیگه، اش امیت خورو خورو یا بیزی خدا بیامرز که بود، یار سال نپوره، سال نپوره از سینه بور می‌کردیم. شاید بچه تنها میش بچه‌ش نه، میش بچه‌ش نه. خوب بود که آجای بابا یار دویش خدا بیامرز شد. وای، شما اولاد بچگی نه؟ اولاد بچگی، سه اولاد بچگی شد. سه اولاد بچگی شد. اونمو خوارای من کسه خو؟ آره. اونمو نه. خوارای از من اونمو کسه بالاتر از، یعنی پدر جان 34,400 خو؟ تقسیم سه فامیل. تقسیم چهار فامیل که سه فامیلی. یعنی ای تقسیم چهار خو پدر جان؟ آره. در خانواده 8600 روپیه می‌رسه خو؟ مادر جان، از طرف زهرا 5 که نمبر حواله 682، زهرا 5، آره، از کشورهای اروپایی رای کده مبلغ 8600 روپیه خو. این 8600 یا 34,400، از این 34,401 افغانی نبوده، فیکس کمپنی بوده. این چند؟ دو، سه، چهار، پنج، شش، هفت، هشت. 8600 روپیه خو. اونو 8000 پدر جان؟ خدا شما خیر. این 8600 پدر جان پیسه نیه که کل مشکلات از تو حل کنه خو، فقط همون یک حل مشکل است توشون این. خدا شما خیر بده. و خدا لاله دمی چند سال میشه که امی دختر اولیم که امی رقم شد، یعنی این چند سال یعنی که بتر شده، بتر شده. خب دیگه، درد شما رو ما شنیدیم. مردم رو مبشینه، با ما ابوالفضل نه. سلامت باشین دیگه. مردم رو مبشینه. موفق باشین دیگه. مادر جان درک منم، بازم انشالله دوستا بلده ازمی مصروف شدن از امو خوارای مکان چیزی در نظر می‌گیره. اگر شما اور ده خیاطی روان کنین، اما بیتونه بلده خانواده خی کسی شونن، ما انشالله در خدمت هستیم. اگر امیال حتی اگر شما بتونین امور تایید کنین که اره امی امور خیاطی یا یگو دکانداری یا یگو جای کار نه، ما امیال می‌تونیم قد شما اعلان حمایت کنیم. بازم شما فکر کنین، ما بازم با شما در ارتباط هستیم دیگه. سلامت باشین پدر جان، خدا حافظ. موفق باشین پدر جان، خدا حافظ.